واجہ سوال است، سوال اش انت کہ یا ہم باز جاگہ اشکتا کہ جنی آدم سر کہ درا بوتیں، آذان ٹیم بوت، سرا چیر بیں، چاہے محرمانی کرا ایں اور آذان دورا گپ کنگے، ایشی بارے قرآن و حدیث چی گوشاں؟ اول ہمشیں کہ اگہ ما بچاریں قرآن و حدیث ءِ تہا اے وڑیں ثبوت ہچی نے۔ یک جنیں آدمی وتی لوگ ءِ تہا نشتہ ہاں، نامحرم بو، جنیں آدم واسطہ ضروری کہ وتا ہر جاگہ پردہ بکن۔ بلے یک جنیں آدمی کہ وتی لوگ ءِ تہا، کہ یک جنیں آدمی وتی لوگ ءِ تہا نشتہ، آئی چکاں یا محرماں نشتگاں، مثلاً آیا گوشان سرا نے یا تچکیں بانگ بو، ہما وڑا بانگ جواب بدہ، انچو کہ مردین واسطہ ضروری مسلمان اگا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، شما بانگ آواز اشکنے، بانگو جواب بدیے، ہما وڑا بانگ جواب بداں۔ ہچ چوشیں ثبوت نے کہ وتی گوشانا سرا بکن یا قرآن وانگ ٹیما وتی گوشانا سرا بکن اور اے وڑ آ وڑ بکن، تمام پتوشیت تو تا چیر بدن جسما سرا، چوشیں ثبوت ہچ نے۔ اور دومی کہ بانگ ٹیما گپ جنگ کہ مردم گپ مجن، میگا ہم مشہور ہیں کہ بانگ ٹیما ہر کہ گپ بجا آیا کلمہ شہادت نصیب نبی موت ٹیما۔ ہمیں وڑا میں یک جاگے نشتگ تاں، یکی گپا یا مارا کہ وانگے ٹیچرے، ما انگلش وانگا تیں، سبق دیگا آیا، ہمدا بانگ بو اوشتات۔ پدا ہمیں گپ جا کہ بانگ ٹیما تچوکیں آپ اوشتی۔ من کندے۔ گوشی تو کندگا ئے مولا؟ من گو شریں تو برا کورے کرا تچگا ئے، برے بانگ بی بچارے آپ اوشتی یا نا؟ گوشتی آپ نہ اوشتی۔ من گو انا ہچبر تچوکیں آپ پہ بانگ بگا نہ اوشتی۔ گوشی ما انچو اشکتا۔ من گو اے وسریں گپاں۔ کمو کہ ادا انسان ہما صحیح عقل ہوں، عقل ہم اے چیزا باور ندار کہ آپ تچگائیں بانگ بی آپ اوشتی۔ انسان کمو کہ غور بکن، فکر بکن، ہر گپا ہنچو وسرا باور مکن، بلکہ جست و پد بکن، آئی تحقیق بکن۔ اور ہمیں وڑا امام مالک وتی موطا تہا ذکر کن کہ حضرت عمر رضی اللہ عنہ دورا، حضرت عمر رضی اللہ عنہ وقتی کہ مسیت اتک و منبر سرا نشت، پدا مؤذن ءَ بانگ دا، جمعہ ءِ بانگ ءِ درمیان ءَ ما وت ما وتا گپ جا۔ حضرت عمر ءِ دوریں صحابہ و تابعین ہماہانی ذکریں کہ آہاں بانگ ءِ ٹیما وت ما وتا گپ جا۔ وہدے کہ حضرت عمر پہ خطبہ ءَ اوشتات، گڑا خاموش بوتاں، پرچا کہ خطبہ ءِ دوران ءَ گپ جنگ مکمل منع ایں، ہما اندازہ کہ یکے گپا بی تو آیا اشارہ دات ہم نہ کنے کہ خاموش بو۔ یعنی خطبہ ٹیما مکمل خاموش بو، خطبہ یا گوش بدار۔ بلے بانگ ٹیما گپ جنگ ثبوت چہ صحابہ و تابعین ہم ثابت ہیں اور ہچ چوشیں حدیث نے کہ بانگ ٹیما گپ جنگ منع ہیں۔